کوئی دعوت شعوت آنی آنی؟ اے، کرساں تے اج بارش ہے نا، بارش رکن دے، اس تو بعد بھی۔ او تو اج دیہاڑا ہے انڈیاں والا۔ اج دیہاڑا نہیں نا۔ الا پھر جلو اپنا راہ کنو، تساں ادھر جلو تے میں ادھر جلنے۔ ٹھیک ہے۔ راہ کنو اپنا پھر۔ انڈیاں پچھی نہیں کوئی نہ تے۔ انڈے مالے اج اپنے گھننے پیسن بازاروں۔ چاچے ہوراں نے انڈے اج نہیں لبھن گے۔ جی ماڑے دوستو، السلام علیکم، کرنا سب ٹھاک سو، خوش باش سو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ سو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت چ پھر حاضر ہوئے ہیں جی ایک نئی ویڈیو کے انتے۔ اج اساں موجود ہاں جی چھتری نے تھلے۔ چھتری اس وجہ سے ہوندی ہے کہ بارش لگی ہوئی ہے نکی نکی، پر اتنی بھی نکی کونی ہے کہ بندہ چھتری سے بغیر اتھا ٹری سکے۔ تے صرف تساں تکنے ہوسو ہے ٹوپی پہلی واری پلیٹی ہوئی ہے سردیاں وچ، باقی ہتھے تساں تکنے ہوسو ہے چائے وی بوتل۔ تے بوتل کوئی پیپسی والی نہیں ہے، نہ اس نے اندر کوئی جوس شوس پیا، کوئی کچھ بھی نہیں ہے، خالی بوتل ہے جلیاں دودھ آننے واسطے۔ شام نا ٹائم ہوئی چکیا ہے تے موسم کافی خراب سی ہے، باہر نکلن کونی ہویا۔ تے دودھ آننے نا ٹائم لگا، ہن جلیاں دودھ آننے واسطے تے میں چلو نال ہی ویڈیو شروع کری گھننا۔ تے جیہڑے راہ چ کوئی سین ہوسن، او تساں چیک کراساں۔ تے باقی جیسا کہ تساں تکی گھنا، موسم جیہڑا ہے او کافی خراب ہوئی چکیا ہے۔ کنکاں واسطے ذرا بارش جیہڑی ہے او کافی چنگی ہے، کیونکہ کنکاں بہت سڑنیاں پیاں سن، ہن بارش ہوئی ہے، چلو ہے کہ کنکاں شنکاں جیہڑیاں ہے نا او اٹھی کھلسن ہے۔ باقی اس ویلے میں چھتری گھن تے سیاخ روڈ پر آئی چکیا ہاں، تساں تکنے ہوسو ہے گڈی اک لنگتی ہے اتھوں، او وی گینی تے اک لنگتی ہے، اس تو زیادہ لنگتی کونی۔ اگے پچھے تساں تکو ہے ماحول، تے ہر طرف علاقہ جیہڑا ہے نا او گلا ہوئی چکیا ہے۔ تے باقی تساں ادھر تکنے ہوسو ہے، جیسا کہ باہر آیا تے باہر آنا سین اے ہے کہ تساں پار نظر اچھنی ہوسی ہے ساڑی عید گاہ، جنازہ گاہ، او تساں نظر آئی ہوئی ہوسی ہے۔ صبح نے ٹائم جیہڑا ہے سی، او کافی دھند پئی سی ہے، بارش شروع ہوئی ہے۔ اے ہے کہ ساری جیہڑی دھند ہے نا، او اڈری گئی ہے۔ تے باقی اساں ہن اتھوں بن ڈھلساں آ، اور جدھر اساں جانا ہے دودھ آننے واسطے، ادھر جاساں آ۔ اجا وی موسم جیہڑا ہے، او دھندلا ہے، اس طرح صاف نہیں ہویا جس طرح صاف ہونا چاہینا سی ہے۔ اے کہ بارشاں جیہڑا ہے نا، او کافی دھند ڈاری ہوئی ہے۔ تے باقی تساں تکنے ہوسو ہے، پانی شانی آئی رہیا روڈاں نا، اے جائی رہیا باڑی وچ۔ اجا اس طرح نی بارش نہیں ہوئی ہے جس طرح نی بارش ہونی چاہینی سی، کہ سیمی سیمی لگی ہوئی ہے۔ اے کہ کنکاں واسطے کافی اچھی ہے بارش۔ تے اک ہور اے دکھ گڈی لگی اچھنی ہے، بڑی تیزی نال جائی رہی ہے۔ تے میں جا نکلی آیا پہلوں، اے اس نے کول ہونا سا کہ چھانٹے چھانٹے چنگے پے، تساں تکنے ہوسو کسے نٹھی وی جائی رہی ہے۔ ظاہر ہے بارشیں ایہہ فائدہ ہونا گڈی نال کہ بندہ گڈی نال آسانی نال جدھر جانا چاہے او جائی سکنا۔ پانی جائی رہیا گلیاں نا، روڈاں نا، سڑکاں نا، تے او جس کنیاں ڈھئی رہیاں، تے اے پانی جیہڑا ہے اس نے اپر تساں تکو اک بربلے بننے پے ہیں۔ اے تساں تکنے جو ہے پانی گندا ہے اس ویلے، ذرا جا روڈ دھون نہیں ہوئی ہے، پر اس نے تساں اپر نظر اچھنے ہوسن بربلے۔ سفر ساڑا جاری سی تے راستے ہی جائی رہے ساں تے اساں نظر آئی رہیا سی ماشاءاللہ بہت ہی خوبصورت مکان۔ اسی تساں کوٹھا وی آکھی سکنے، کوٹھی وی آکھی سکنے۔ تے اے کوٹھی ہے جی حاجی عبداللہ خان مرحوم ہوراں نی، تے انہاں نے بیٹے شبیر صاحب، اے انہاں نی کوٹھی ہے۔ ماشاءاللہ تساں تکو ہے کوٹھی بہت ہی خوبصورت ہے۔ باقی تساں نظر آئی رہیا ہوسی ہے امبے نا بوٹا، امبے نا بوٹا وی پچھلیاں دیہاڑیاں اساں چیک کرایا سی، اک باڑی ٹٹھا ہونا سی، کہ ہن تھوڑا چھنگیا چھنگیا ہے نا، ٹھیک ہوئی گیا۔ تے باقی اگر تساں میں کنکاں نی بائی رہیا ساں، تے کنکاں نی صورت حال تساں تکو ہے اگر، تے اساں کی ساری جیہڑی ہے کنک او سڑی وی نظر آئی رہی ہوسی ہے۔ راستے ہی اساں جائی رہے ہیں تے اساں اک چیز نظر آئی رہی ہوسی ہے، اے اتھا لگے ہوئے جی دو تھمبے۔ اے تھمبے اس وجہ سے لگے کہ اتھوں بندہ کوئی موٹر سائیکل آلا، کوئی گڈی اتھوں نہ لنگھے، صرف پیدل حضرات واسطے اتھا راستہ رکھیا گیا۔ تے تساں تکنے ہوسو صرف بندہ پیدل ہی لنگھی سکنا۔ اے کہ موٹر سائیکل اور گڈی شڈی اتھوں نہیں لنگھنی۔ تے پار نظر اچھنیاں ہوسن کوٹھیاں، اے وی ہن دھون ہونیاں پیاں، ذرا دھوڑ شوڑ انہاں پر کافی پئی گئی سی ہے۔ اے کہ ہن بارش ہونی پئی ہے نا، دھوڑ شوڑ ساری لہنی پئی ہے۔ تو اس بعد جسلے دھپ نکلسی ہے نا، انہاں جا ویو ہوسی ہے نا، او ماشاءاللہ بہت ہی خوبصورت ہوسی ہے۔ سفر کرنیاں کرنیاں میں پہنچی آں اس ویلے پلی نے کول، تے پلی نے نیچوں وی پانی جائی رہیا۔ اے تساں تکنے ہوسو پانی کافی اتھا ہن کٹھا ہوئی گیا، سارا جا پانی ہے او اس پلی نے نیچوں گزری گیا۔ کچھ پانی ادھروں اپروں آئی رہیا، کچھ پانی اس گلی چوں آئی رہیا، کچھ پانی اس گلی چوں آئی رہیا۔ تے باقی اساں جدھر جانا ہے، او ساڑی روڈ ادھر ہے۔ اج اساں کی نظر آئی رہیا ہوسی ہے بالاں دا کوئی بندہ۔ ریبن کتھے اج؟ ریبن کونی جی اج۔ اور؟ ٹھیک۔ سمی حسن، بڑے ٹک ٹاکر جے اتھے ساڑے علاقے نے۔ چھتری بڑی چائی نے اج۔ اے چھتری بہت مہنگی ہے، امریکہ تو منگوائی۔ امریکہ سوں؟ تے تساں اتھا کیا چکھاں کھانے ہو؟ تساں وی امریکہ جاؤ نا۔ اساں ویسے ہن امریکہ وی جلے آں، ہن بارش آئی گئی تے جہاز نے ٹائر پنچر ہوئی گیا۔ جہازاں نے ٹائر پنچر ہوئی گئے؟ جی، وہ پنچر لوانا پیا، اس تو بعد پھر۔ رن وے پر ٹائراں نی ضرورت پینی ہے دوڑنے واسطے۔ ادھر دیکھو ساڑے پاپے، انہاں وی پلیٹیاں ہوئیاں، ٹوپیاں، چادر پلیٹی کونی، ٹوپیاں ہی پلیٹیاں نے۔ تے باقی ہن کدھر تیاری ہے؟ ہن جلے آں، ویسے کوئی بندہ اچھنا پیا، تے او گڈی نے وچ سامان کرساں ہن۔ گڈی وچوں سامان کرسو، موٹر سائیکل وچوں؟ اے گڈی وچوں سامان۔ اچھا، کرساں۔ گڈی وچوں۔ باقی سردی کافی ہے۔ جی۔ تے چادر میں پلیٹی ہونی ہے، تے چادر میں بندہ گفٹ ہی کری اوڑنا۔ نہ، گفٹ نہیں کرنی چاہنی، تساں جوان بندے ہو، اساں پھر۔ تے تساں بڈھے ہوئی گئے ہو؟ اساں بڈھے ہوئی گئے ہن۔ جوانی ویلا بڈھے ہوئی گئے ہو۔ جی۔ اے کہ انڈے شنڈے کھائے ہو، بندہ جوان ہونا۔ تساں تے جانے ہو انڈے کھانے کھنو۔ جی۔ کوئی اتھاں نے مشہور انڈے ہے کونی کوئی؟ مشہور انڈے تے کونی، بس پکوڑے سموسے ہی ہن۔ او وی خادم آباد جانا پیسی۔ خادم آباد جانا پیسی۔ تے تساں اپنے بازار کونی لبنے؟ کونی۔ کیا حال ہے؟ ایسا دیکھو جی، عوام موٹر سائیکلاں وچ جائی رہی ہے۔ لوگ گڈیاں وچ جانے، موٹر سائیکلاں وچ جانے، ذلیل ہونے۔ نال کوٹ بھی لایا نے، چیک کرے سکتے۔ کوٹ کیڑا، بارشو والا؟ نہ، نہ، اے دوا ہے۔ اے گرمی والا کوٹ لایا نے۔ اچھا، تلکن چوک والا۔ ہاں، تلکن چوک والا۔ تے باقی اساں کونی کوئی دعوت شعوت آنی؟ اے کرساں تے اج بارش ہے نا، بارش رکن دے، اس تو بعد بھی او تو اج دیہاڑا ہے انڈیاں والا۔ اج دیہاڑا نہیں نا، اج پھر کنے مہنگائی ہوئی گئی ہے۔ اللہ پھر جلو اپنا راہ کنو، سو تو جلو تو میں ادھر جلنے۔ ٹھیک ہے۔ راہ کنو اپنا پھر۔ انڈیاں پچھی نہیں کوئی نہ تے۔ باقی اساں تکنے سو جی سمی حسن اساں لبھیا اتھے۔ تے انڈیاں نی آفر وی اساں دتی ہے کہ خوالی بڑا انڈا، پر اس نہیں اساں پچھیا۔ اگے جائی رہے ہیں جی، گلی وچوں گزری رہے ہیں۔ تے بارش جوں جوں میں اگے جائی رہیا، اتنی ہور تیز ہونی چاہیے۔ سفر ساڑا جاری ہے جی، دودھ گھننے آلی سائیڈ راستے وچ جائی رہے ہیں۔ تساں کی بارش وی چیک کرائی ہے، اور جیڑے راستے وچ کوئی مکان شکان آئی رہے، او وی نال چیک کرائی رہے۔ پورا جا تساں ویو ہے نا، راستے جا ویو پیسی ہے اساں کی دودھ گھننے وچ، او تساں چیک کراساں، یقیناً تساں اج نی فوٹیج انجوائے کرسو ہے۔ تے اس ویلے اساں راستے وچ موجود ہاں۔ کنکاں شنکاں نی اساں صورت حال تکی ہے، گپ شپ وی ہوئی رہی ہے، کیونکہ راستے بندہ ملی رہیا، اس نال گپ شپ وی کری رہے ہیں۔ اس ویلے اساں جائی رہے ہیں جی راستے وچ، اتھا تساں تکنے ہوسو، تساں کی نظر آئی رہی ہوسی ہے بوٹی۔ اے بوٹی جیڑی ہے، اس نے پچھلے دن سے اساں چیک کرائی سی پھلاں آلی بوٹی۔ اے اس ویلے ہن سکی چکی ہے۔ ظاہر تساں پتہ ہے سردیاں سیزن چلی ہے، سردیاں سیزن جیڑا ہے نا بندہ سکی جانا، اے تاں پھر بوٹی سی ہے۔ تے باقی او اوپر سے ماشاءاللہ بہت ہی خوبصورت کوٹھیاں نظر آئی رہیاں ہوسن، اور اے پہاڑی سے نظر آئی رہی سی، اور پہاڑی نے درمیان وچ اساں کی روڈ نظر آئی رہی ہوسی ہے۔ تے اے روڈ جائی رہی ہے جی خادم آباد آلی سائیڈ۔ ادھر تساں ادھر پھرو تے تساں کی ادھر پھر نظر آئی رہیا ہوسی ہے جی پہاڑی علاقہ۔ تے ساڑے علاقے وچ پہاڑی علاقہ ہے جی۔ تے جتھا میدان ہے اتھا پہاڑی علاقہ وی ہے۔ تے باقی سفر ساڑا جاری ہے جی۔ سفر سٹارٹ کیتا سی تے اس ویلے گلی سی ہے، روڈ سی ہے۔ تے اس ویلے اساں آئی گئے ہاں جی کچی روڈا پر۔ او بیک سائیڈ پر تساں نظر آئی رہی ہوسی ہے جی روڈ۔ تے اس ویلے میں آئی گیا، تساں تکنے ہوسو بٹیاں آلی آڑی پر یا راہ پر تساں آخی سکنے ہو، اتھا میں آئی چکے ہاں۔ تے جتنا سفر جا میں طے کری آیا، اتنا ہور سفر رہنا، پھر جائی تے میکی دودھ ملسی ہے۔ تے واپسی وی حساب اوہی ہوسی ہے جسا اچھنیاں ہویا ہے کہ بارشاں چ جانا پیسی ہے۔ چھتری لگی وی ہے، پر اے وی آسماناں لئی ہوئی ہے۔ ظاہر تساں پتہ ہے چھتری جیڑی ہے، او ساڑا سر ہی بچاسی ہے۔ تے باقی جا نچلا سسٹم ہے نا، لتاں شتاں پیر شیر، او ذرا تے پانیاں چ ہی پیسن ہے۔ تے او ذرا سجنے تے ہے ہی ہے۔ تے اے کہ بارشاں جیڑا ہے نا موسم یا سواد، او اپنا ہی ہے۔ یا سواد اچھنا ہونا گرمیاں چ یا ساون نے مہینے چ، او ذرا تساں پتہ ہی ہور ہی ہونا جی، پر سردیاں چ سواد ہونا ہے کہ بندہ تھر تھر کمنا ہی رہنا، پھر آنا رضائی ہوئے، کوئی اگ شگ ہوئے بندہ اسی پکھائے۔ تے اج کوئی انڈیاں شنڈیاں والا وی ماحول کونی بنیا، کوئی کسا آفر نہیں دتی کہ تساں انڈے اچھو اج کھوالنے آں۔ تے انڈے ماڑے لے اج اپنے گھننے پیسن بازاروں، چاچے ہوراں نے انڈے اج نہیں لبھن گے۔ ہے کہ ہن آس کوئی امید لگی ہے جی، ہن اساں جتھوں دودھ آننے آں، اتھے پہنچنے آلے آں، کوئی ہور منٹے ڈیڑھے چ پہنچی جاساں۔ تے باقی اے گلی چوں میں جائی رہیا، گلی تھوڑی کچی ہے، چکڑ شکڑ کافی ہوئی گیا۔ تساں پتہ ہے بارش ہوئے تے پھر چکڑ ظاہر ہے، او تاں بننا ہی ہے۔ اتھوں میں ٹرن گھندا ہے، اگے آیا ہاں، اتھا وی پانی کھلتا ہوا سینٹر وچ، می جا لنگھنا پیسی نا، او سائیڈا پر لنگھنا پیسی، سائیڈا تساں تکنے ہوسو تساں نظر آئی رہی ہوسی ہے پلونی، اور سینٹر وچ پانی ہی پانی نظر آئی رہیا ہوسی ہے۔ جی آخر کار اتھے اساں پہنچی آئے ہاں جی، جتھوں اساں گھننا ہے دودھ۔ ماڑے ہلے پہلو دودھ شدھ اچھی گھننا، اے نہ ہوئے منجھ اٹکی جائے، دودھ شدھ سارا بکی جائے۔ اے نہ ہوئے دودھ میکی لبھا ہی نہ، تے میکی گھر خالی یا بوتل کھننی پے۔ تے باقی ہن میں دودھ گھنی اچھنے آں۔ راستے وی میں آئی رہیا تے اساں نظر آئی رہی ہوسی جی ماشاءاللہ بہت ہی خوبصورت مسجد، اس نے اپر صلوٰۃ وی لکھی ہے، کلمہ شلمہ وی لکھیا، تے ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے اس گرائیں نی مسجد ہے۔ دوستو، واپسی نا سفر شروع ہوئی چکیا جی، تساں تکی سکنے ہو دودھ شدھ میں گھنی آیا ہاں۔ تے نہیرا وی پینا جانا ہے کہ چنگا ہویا دودھ شدھ لبھی گیا، ہے کہ ترپن نہیں گھروں پینی گئے، ٹیمے نال اتھا پہنچی گیا۔ تساں پتہ ہے لیٹ پہنچو ہے پھر دودھ شودھ نہیں لبنا ہے۔ ٹائم نال پہنچسو دودھ لبسی، انہاں نی جیہڑی ٹائمنگ ہونی ہے، اس ٹائم نال پہنچنا پینا، پھر دودھ شودھ لبنا پیا۔ تے باقی ہن میں جائی رہیا گھر، تے ظاہر ہے ہن گھر شار جاساں، سجی کافی گئے آں، بوٹاں چ وی پانی بڑی گیا، او وی چک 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 کرنے، تلکن چوک بنتی ہے، اتھے وی کڑچ کڑچ ہی ہونی پئی ہے۔ باقی ہن بوٹ شوٹ میں جاساں گھر شار لاساں تے چاہ شاہ پیساں تے پھر بڑی جاساں میں رضائی وچ۔ ظاہر رضائی جیسے ہی میں بڑساں تے رات وی ہوئی جاسی ہے۔ تے راہ چ ہن جائی رہے آں تے راہ چ ہن تکو ہے ماحول شول کیسا بننا، تے نسنے ہن دل نہیں کرنا۔ تے بارش اسے طرح لگی ہے کہ تھوڑی ہن تیز ہوئی گئی ہے۔ اگے جی لگی سی نا، تھوڑی سیمی لگی سی، اگے ہن تھوڑی جی لگی نا، اس تو زیادہ تیز لگی ہے۔ تے اس کا مطلب ہے کہ میں جا گھر جانا پیسی ہے نا، او وی تھوڑا تیز ٹرنا پیسی ہے، مٹھے قدم نہیں بانے پین گے۔ اس ویلے میں لگا نا چڑھائی پر، تے چڑھائی پر تساں پتہ ہے گیئر جیہڑا لگی جانا نا، او پہلا لگی جانا، چوتھا نہیں لگنا۔ چوتھا اسے ویلے لگنا جس میدانی علاقہ ہویا۔ تے ہن چڑھائی ہے، چڑھائی پر تساں پتہ ہے پھر گیئر مارا پہلا ہی رہسی، آرام نال ٹرنا پیسی ہے۔ مڑی تے میں آدا آئی گیا جی سیاخ روڈ پر، تساں تک نظر اچھنا ہوسی ہے۔ ہن عوام جیہڑی جائی رہی ہے نا، او لائٹاں بالی تے جائی رہی ہے۔ تے باقی تساں تکنے ہوسو ہے، تے تساں کی نظر اچھنا ہوسی ہے، ہیوی ٹریفک وی لگی اچھنی ہے، تساں کی نظر اچھنا ہوسی ہے، ٹرک لگا اچھنا ہے، اے رکشہ گیا، اے ٹرک گیا، اے بارشاں ہی لگے ہوئے اپنے روزگار نی تلاش۔ باقی تساں ادھر تکو ہے، تے او وی ٹرک گیا، ادھر عوام کھلی گیا جی، ادھر وی کھلی گیا۔ اس ویلے عوام جیہڑی جائی رہی ہے نا، او لائٹاں بالی تے جائی رہی ہے۔ اساں وی گھر جاساں۔ میں لوئی ویلے ساں تے مڑیا نھیرے ویلے، کیونکہ بارش اتنی زیادہ سی ہے کہ تھوڑا راہ چ آرام کرنا پئی گیا۔ ایک چنگا ہویا، دودھ شودھ لبھی گیا، دودھ نہ لبنا سی تے پھر چاہ پیاں، سکی چاہ جسی آخنے کالا قہوہ، او پیاں۔ تے باقی ہن روڈوں پار ہونے اگے پچھے تکی تے اے نہ ہوئے کوئی آ جائے گڈی تے می دے جائے تھلے۔ تے میں ہن جساں جی گھر، کیونکہ ٹھنڈا کافی ہوئی گیا، ہن چاہ شاہ پیساں تے ملساں ہن تساں کی اگلی ویڈیو وچ۔ اجازت گھننے آں، اس دعا کی ساں خدمت، اسے طرح اساں نئی نئی ویڈیو گھن حاضر ہونے ساں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ، اور اپنا خیال رکھیا، اسے ٹوپیاں شوپیاں لائی تے۔